بویورور: «آ، قرآن جامعه‌ده اولسا، قرآن جامعه‌میزده حاکم اولسا، چوخ دردلریمیز حل اولار، چوخ مشکلاتیمیز حل اولار.» بابا، بیر قبر وار، بیر قیامت وار. بو قبرین ظلمتی بو دونیانین ظلمتیدیر. بو دونیانین ظلملریدیر. بو دونیانین جنایتکاریدیر. بو دونیادا نمنه سالسان آشووا، قبرین اول گئجه‌سی گله‌جک. یک نکته بیش بین رجیم و رحیم نیست. آی نماینده، آقای عزیزی کی سیزه مسئول اولاسان، یک نکته بیش بین رحیم و رجیم نیست. از نکته‌ای بترس که شیطانیت کند. مواظب اولگونان کی، اینسان بعضا گؤره‌سن او صفرلری قویاندا بیرین قاباغینا چوخ قویدو. یا کسدی، یا آزالتدی. او قبرین اول گئجه‌سینین ظلملرینه فیکیرلش. قبرین اول گئجه‌سینده جاوابلاری پس وئرمه‌یه فیکیرلش. ملا نصرالدین گلدی کندین قبرستانینا، گؤردو قبیرلرین بیری بوشدور. دئدی: «قوی گیریم یاتیم قبرده، گؤروم شب اول قبردن نه خبر.» ملا گیردی، یاتدی قبرده کی، قوی گؤروم قبرین عالمی نه جوردور. گئجه‌نین عالمی کند اهلی آت قاطیرلاری ایله قاییدیرلار کنده. ملا گؤردو بیر تاکاتاک سسی گلیر. دئمه، آت قاطیرلارین آیاقلارینین سسیدیر. ملا دئدی: «به، نکیر منکر گلیرلر سؤال جاواب ائله‌مه‌یه.» بیردن اؤزون قبردن آتدی ائشیگه. آت قاطیرلار بونو گؤردولر، رم ائله‌دیلر. صاحابلارین سالدیلار یئره. کند اهلی دئدی: «الله، کیمین ایشیدیر؟» گؤردولر بو یولسوز ملا نصرالدینین ایشیدیر. نه سنه، نه منه، توتدولار، دویونجا کؤتک ووردولار. ملانین آغیز بورون قانلی گلدی ائوه. خانیم گؤردو: «ملا، باز چه دسته گلی به آب دادی؟ گئنه نه قاییریبسن، بو گونه دوشوبسن؟» دئدی: «آرواد، دانیشدیرما، حوصله‌م یوخدور، وورورام انگون زادین گئدر، چکیل کنارا.» ملا گلدی، بیر آز استراحت ائله‌دی، خانیم گلدی: «ملا، هاردایدین؟» دئدی: «آرواد، قبیرده‌یدیم، ای، ال چک مندن.» او ال چکمه‌ین خانیملاردان یئنه گلدی بیر آزدان: «ملا، دئ گؤروم قبرین اول گئجه‌سیندن نه خبر؟» دئدی: «آرواد، بیر سؤز دئییرم، آز سؤال جاواب ائله منی. اگر دونیادا بیر آدامین آت قاطیری ایله ایشین اولماسا، سندن ایشلری یوخدور.» اگر اینسان حکیم اولسا، اسیر روزگار اولماز. بو بئش گون عؤمره خاطر نفس شومه دستیار اولماز. سلیمانلار گئدیبلر دستی خالی. قبره دونیادا نه قدری اولسا اینسانین جلالی پایدار اولماز. ایکینجی امانت و عرضیم تمام، بویوردو: «و اهل بیتی.» پیغمبر تاپشیردی: «مراقب اولون مردم، ضلالته گئتمه‌یین ها، منیم بالالاریمدان کنارا دوشمه‌یین ها.» بیر عده‌لر قرآنا یاپیشدیلار، اهل بیتی قویدولار کنارا، اولدولار سنی‌لر. بیر عده بیزلر ده بعضا گؤرورسن شیعه‌لر ده فقط اهل بیتی یاپیشمیشیق، قرآندان فاصله‌لشمیشیک. بویورور، ایکیسی ده کفه‌ی ترازودور. اهل بیته چنگ توسل وورگینان. بو گون اهل بیتی تاپشیریب پیغمبر بیزه. همان زهرا کی بو گون ییغیشیبسان عزاسینا. پیغمبری شماتت ائله‌دیلر. دئدیلر: «یا رسول‌الله، الله سنه اوغول وئرمه‌دی، گؤردون؟ یا رسول‌الله، گؤردون سنین نسلین ده ادامه‌دار اولمادی؟» او قدر شماتت ائله‌دیلر. بو جهال عربی خطاب اولوندو: «منیم رسولوم، سن غصه ائله‌مه ها، من سنه خیر کثیر وئره‌جه‌یم. انا اعطیناک الکوثر. من سنه کوثری وئررم، من سنه زهرانی وئررم. باخما شماتتلره.» بو زهرا خانیمی وئردی. بئله خانیم دونیادا الگو اولا زنان عالمه. بیر شخصی کی پیغمبر زهرانین الیندن اؤپور. دورور آیاغا تمام قد، اییلیر زهرانین مقابلینده. بو نه خانیمدیر؟ گرک بو گون عزاسی بئله عظمتلی اولا. دوشمن جاوانلار نقشه چکیب بیزیم بو عزاداری‌لریمیزه. دوشمن نقشه چکیب بیزیم بو گون فاطمیه‌میزه. دوشمن نقشه چکیب بیزیم محرمیمیزه. مواظب اولاق. دوشمن نقشه چکیب بیزیم ننه‌لریمیزه، اهل عیالیمیزا. حواسیمیز اولسون. بیر خانیم کی اونون دعاسی عالمی بو یان او یان ائلر. عطر بهشتیدن یارادیبدیر خدا سیزی. صبحون نسیمینه ائله‌ییب پیشوا سیزی. بیر باخدی مهربانلیغیوا ذات حق سونرا، خلق ائیله‌دی رسول خدایا آنا سیزی. نه خلق ایله دئییب دانیشیر، نه یوزو گولور، بیر لحظه زیارت ائیله‌مه‌سه مصطفی سیزی. هر جنگده علی دئسه یا فاطمه اگر، پیغمبره قسم اولا، طوفان اولار، خانیم. تاپسا کئف ائله شیعه، تاپسا جهاندا جذبه‌ی تسبیحین انتشار، تاپسا جهاندا جذبه‌ی تسبیحین انتشار، حتی یهودی‌لر ده مسلمان اولار، خانیم. به، به، بو بیزیم جوابیمیز. هر کس کی منکریندیر، بهشته جوازی یوخ. حتی اونون جنازه‌سینین ده نمازی یوخ.